در سرتاسر افغانستان په اونۍ کې 7 ورځې روی شبکه ملی دار افغانستان دی. Good morning, Afghanistan. Bonjour Afghanistan. گروتسه های Hola. او صبح بخیر افغانستان. پیام و پیوند، پیغام او تړاو. در حالی که لبخند بر لبهای ما سلام میکنیم به شما شنوندگان قند و نبات پیام و پیوند. امیدواریم دلتان مال شادی و خنده باشه. این برنامه را با امید شادی و خنده های زیبایتان آغاز میکنیم. روزی یک شاگرد به کتاسیه فروشی رفت و گفت کاکا جان یک جنتری خوبته؟ چه قسم جندری باشه بچیم؟ دیواری یا جیبی؟ کاکا جان یک جنتری بده که رخصتی زیاد داشته باشه. تاسو ته خو مې ویلي وو چې د ورځې 3 کاچوغې درمل وخورئ. وبخئ نشم کولی ولې؟ ځکه چې په کور کې یوازې یوه کاچوغه لرو. خاله جان همین معلم ما هیچ چیز یاد نداره. چطور بچیم چیزی یاد نداره؟ از صبح تا چاش تا چند دفعه مرا پرسان کرده که یک و یک چند میشه. یوه نرسه په ډېر قهر د ډاکټر کوټې ته ولاړه او ورته یې وویل هر ځلې چې د 10 نمبر اتاق ناروغ د لیدو لپاره ورځم خپلې سترګې را باندې باسي. ډاکټر په ځواب کې ورته وویل پروا نه لري، دواړه سترګې یې پلاستر که. در اخبار این هفته پیام و پیوند از بالیوود بشنوید. ببینید که ایشوریا رای در دنیا از چه چیزی میترسه. شنونده های عزیز سلام عرض می کنم. این هفته باز هم من نطاق جان و همکار جان خدمت رسیدیم با یک خورجین خبرونو او نو رپورتونه سره خبرهای تنزی و منزی. عصر دیروز کنفرانس بین المللی ستاره شناسی به اشتراک عالمان و دانشمندان غرشگاه پل باغ عمومی، خراشگاه جاده نادر پشتون، حوزه هنری سینمای تیمورشاهی و انستیتوت کست فروشی مینا مارکت و صدیق عمر مارکت با کمک پودری اداره ترینام در تالار بزرگ سینیدیول برگزار شد. در این کنفرانس صاحب نظران درباره قد پتلون کرشمه کپور، دور کمر کرینا کپور، لبخند جوهی جوالا، خیز انیل کپور، کاکل سلمان خان، رنگ موی اکشی کمار، نمره بوتی سون شکتی، بیانیه های پرخط و خالی ایراد کردن. بعدن خانم کاجلیار در مورد ارزش هنری و تاریخی منگلسوترا، سندر و اهمیت آنان در رشد فرهنگ ملی ما به حاضران و غایبان توضیحات کتا و کلان داد. در بخش دیگر یک از بیانیه دهندگان نگرانیش را در مورد ترسیدن ایشواریا رای از مادر کیک ها و پرخوری امیشا به نمایش گذاشت. در آخر شفتگان کلوننگ فیلم جان دشمن به مناسبت مرگ نابهنگام اکشی کمار 2 دقیقه چوخ چوخ و 1 دقیقه سکوت کردند و دم محفل با اجرای آهنگ های تیرینامی بریده شد. زموږ خبریال پرون له څو کسانو څخه پوښتلي چې که د یوې ورځې لپاره د جمهور رئیس وي څه به وکړي. لومړي کس ویلي
د افغانستان په ټولو غرونو کې به یخچالونه ودروم تر څو د دوبي د موسم پر رسېدو سره کیبلیان او شلاکیان په غروپس پیل ونه کړي. دوهم کس داسې ویلي د کابل ښار ټولو ښاریانو ته امر کوم چې یو سطل اوبه د نغلو په بند کې واچوي. دریم وویله کابینې ټولو وزیرانو او مشاورینو ته امر کوم چې جوړه‌یي ډوډۍ وانخلي. څلورم کس وویله که د یوې ثانیې لپاره جمهور رئیس سم د کابل ښار په څلورو خواو کې خندق کوم تر څو غوماشي هم د کابل ښار ته داخل نسی. به منظور غرب و غراب کردن افراد چشم ترقیده و پنداندن کله و کاپوس بازماندگان نیروهای چشم پاره در این اواخر اداره مبارزه با چشم چرانی و پرزپرانی در شهر کابل به فعالیت خیش آغاز کرده است. آقای چشم گشنه سخنگوی این اداره به خبرنگار چشم سیر ما گفت قرار است افراد چشمدوق و چشمکش ما در نواحی مرچ بازار، بیروباروات، کرکاباد و چلوسمینه جابجا شوند تا بتوانند از پرتاب نگاه های چشمک بازان به طرف سیاسرهای سرگردان جلوگیری کنند و مانع نفوذ تروریست های چشمچران در قلمرو عاجزه های بخانمان شوند. ګران اورېدونکو اوس پام وکړئ یوې خبرتیا ته. د څپېړې بس یا سیلې بس اداره نفر وړاندې کوونکي یا په اصطلاح نګرانان مني. برېت لرونکي او بې برېته کسان چې د لاندنیو شرایطو وړ وي په څلورو نالو د ادارې ته وځغلي. لومړی د غږ لوړوالی یې د زاړه تورمپېټ له غږ څخه لږ نه وي. دوهم لاسونه یې د شاخۍ څخه 10 سانتي لاند وي. دریم د وړاندنۍ دروازې څخه تر شاتنۍ دروازې پورې د رسېدو په خاطر د غېږ نیولې په اصولو اشنا وي. څلور د وینې فشار یې په زنانه برخه کې پورته ولاړ نشي. پنځم په تیلو ټمبو وفادار وي او د پایدان کشال فرهنګ حفظ او وساتي. شپږم د څنګشې په خیزونو اشنا وي تر څو د یوې اوږې څخه بلې اوږې ته خیز ووهلی سي. اووم له هغو کسانو څخه چې سترګې اوبوي 2 برابره کرایه واخلي. اتم او وروستی شرط سږي یې د نجیبه غازاتو په وړاندې او غوږونه یې د محترمانه ښکنځلو په وړاندې مقاومت ولري. ایده خدمتتان عرض کنیم که آقای افتپال تشریف ندارند ولی وصیت ها و خاطره ها و یادهای جوانی خود به ما به جا گذاشته. بیاین که بشنویم. باور کنین هر وقتی که به یاد زمانهای گذشته میفتم مثل لمبپات از تمام سوراخ‌های بدنم دود باروت میبراید. عجب دورانی بود، عجب دموکراسی بود. 15-20 نفر شکمچران سوتپای 2-3 بجه شب یک جا میشدیم و میرفتیم برای میله نرمکاری سوی قریه. هر دروازه‌ای که پیش روی ما میآمد 2 لغته بازش میکردیم و در خانه میرفتیم. گوش اندیوالای ما لق نکنه، عاشق تخم بریان بودن. جوانمرگا دایی غم نبودن که صاحب خانه مرغدار بود یا بیمار. اگه مرغ تخمی نمی داشت مسکین باید خودش تخم میداد. هی یاد جوانیا بخیر. در تمام منطقه یک دختر نلغه از گیر ما خطا نمی رفت. تا خبر می شدیم که در خانه کسی دختر چارغوک میکنه بختش بسته میکده. اما صد افسوس که از 4 زن بیشتر روا نبود وگرنه ارمسرای امیر حبیب‌الله از یادتان میرفت. بودن یگان پدر و سیاسری که فرمان عاشقانه ما را پس گوش میکردن او نمو بود که پیچیشان در لب دیگدان سفید میشد و روی هفته و ماتو نمیدیدن. حال بیا و ببین که از دستی سازمانهای تقاطق بشر، انجوها و کورسای کامپیوتر مزه عیالداری و عاشقی و معاشقی هم از بین رفته و تمام عالم چشم پاره شده. یاد زمانهای قدیم بخیر.
بدون گوی شیری، مرغ تخمی، اسب بوزی و گوسفند چاری او از گولی ما پایان نمیرفت. صدا عاقل پرنقش و نگار داشتیم. آل در بلای این سازی، شرکت پروری و کروزین سواری ماندیم که خود شور داده نمیتانیم. شما چی میدانید؟ گنج ما در ویرانه بود و شربت ما در پیمانه. باز اگر گنج یافت نمیشد، سرچپش که همیشه بود، خاک خبرشان نبره. یارای داشتیم که از خر نر شیر می دوشیدن، ده حمام مدرامدن و به عرق مبرامدن. اما آل کسایی را می بینیم که در بخارخانه مدراین و به عرق مبراین. خدا گردن ما بسته نکنن. در وقت و زمانای ما یک نفر قیچ یافت نمیشد. تا کس چپ به طرف ما میدید چشمش با نوک برچم میکشیدیم. اما در این شب و روز از برکت دموکراسی ملک قیچ گرفته. خدا او راستی در وقتای ما هر بلایی بود، مثل امروز سوی تفاهم نبود. کسی که بینش بلند می بود و به دول ما نمی رقصید، با حسن تفاهم و با یک غمزه راکتانه و یک اشوه باروتانه چنان بی حالش میکردیم که رای مرغانچه و طویلش هم گم میکرد. همگی میفهمند که در روزگار میر و وفا به زربین هم پیدا نمیکنی. زمانه آمده که بز به پای خود ویزان است و گوسفند به پای خود. در روزگار گذشته که دست ما سبک بود و ماشای اتومات هم در اختیار ما بود، اگر پوچکزه دارداری در رفاقت کوتاهی میکرد، میرفتیم به دربار فشنگیار داغمه‌ای. باز اگر فشنگیار دان ما را تر نمیکرد، دسترخوان افرنگ زیگوخیل درگه برای ما انوار بود. اما آل بیا و اوز پرکو در این جنگ میده و روده با این 2 دیگ کچالوی جامعه جهانی و 1 کاسه پیاوی حقوق بشر کی زودتر سیر شوه. یادم او وقتا بخیر که جریب قواله میکردیم، او از او تکان نمیخورد. آلا بیا و با 4 بسوگک نمره شیرپور خود نقطه نیرنگی کو. در زمانایی که ما سر و مال مردم نگاه میکردیم، تا این حد چشم سفیدی نبود که در روز روشن سرمه را از چشم مردم بزنن. در وقت ما شرم و حیای افغانی بود. وقت جیب ما خالی میشد، میرفتیم به تلاشی. اگر در جریان تلاشی چیزی اضافی پیدا میکردیم، مال حلال بود، میزدیم زیر چپن. در وقتایی که ما باسازی میکردیم، این سرنیچیا در خوی خرگوش بودن. همین ما بودیم که صدها حافظخانه، چسخانه، پسخانه و خفکخانه برای پیشرفت پروژه های سوتکاری آباد کردیم. دل کس خوش میشه یا نه؟ های بیادران، دلم پوندیده. اگر بخچه دردار واز کنم، ملل متحد هم توان جمع کردنش نداره. آن چی خاک بسر کنیم، 1 دیوار برلین بود چپه شد. زور ما به دیوار چین هم نمیرسه. چند مغازه افتخار فروشی که داشتیم بسته شدن. قصه توپ سالاری هم مفت شده. حال تفنگ دانپور هم خریدار نداره. دعا کنین که امو سیتکای زیر انبار از ما نگیرن و گدامهای شیرک و پودر چپن نکنن. اگر نه کسی به گفت ما پیازم پست نخواد کرد. برنامه هفته باز هم تمام شد. با امید دیدار دوباره، خدا حافظ و ناصرتان.